و تخته سولار ما برق 12 ولت تولید میکنه. این لاین ها به تخته سولار وصل است. لاین سرخ مثبت و لاین آبی لاین منفی است. این میان به دو تا لاین از وصل میکنه. اینجا کیتای آماده است. ضرورت به این نیست که ما وایرینگ کنیم، فقط فلکاس داخل جاش میندازیم. ښکاره ده چې تخنیکي او مسلکي زده کړې یو له هغه زده کړو څخه دي چې په مستقیم ډول د بازار او کاروبار سره اړیکه لري. لازمه ده چې د نظري تدریس ترڅنګ په عملي تدریس باندې زیات فوکس او تاکید وشي تر څو زموږ محصلین او متعلمین د فراغت سره سم د بازار او کاروبار وړتیا ولري. په ټولو والدینو او تنکیو ځوانانو باندې غږ کوم تر څو د عمومي زده کړو ترڅنګ تخنیکي او مسلکي زده کړو ته هم توجه وکړي. شما استفاده کردید منتها ترانسفورمر آن کمی بیشتر مسلکی‌تر و مشابه‌تر در موردش معلومات پیدا می‌کنیم. در ابتدا خوب است ما یک تعریف از ترانسفورمر داشته باشیم. ترانسفورمر چی است؟ ترانسفورمر که ما تعریف می‌کنیم خود ترانسفورمر چیست؟ ترانسفورمر عبارت از یک دستگاه یا یک تجهیز یا اپارات برقی است که کمیت این دقت در بخش لکچر ما شما خوانده بودیم که مقدار تولید یک تخته آفتابی وابسته به مقدار تشعشع آفتاب است. هر قدر تشعشع آفتاب بیشتر باشه یک تخته سولار یا تخته آفتابی مقدار انرژی برق بیشتر تولید میکنه. و علاوه از مقدار انرژی آفتابی گفتیم که خود یعنی مقدار تولید انرژی آفتابی تخته سولار بر علاوه از اینکه تابع تشعشع آفتاب است تابع نصب زاویه است که زاویه تشعشع آفتاب یا زاویه تشعشع آفتاب به کدام اندازه یا به کدام زاویه بالای زمین تابع خود از تاثیر داره. این موضوع رو میخوایم امروز به شکل عملی به شما نشان بدیم که تاثیر زاویه تشعشع آفتاب بالای تخته سولار چقدر تاثیر داره به شکل عملی اینجا انجام میدیم. خب در ابتدا چون اینجا ما یک مدل داریم اینجا می‌بینید شما یک کیت است یا دقیقاً یک لابراتوار سیار است و این تخته سولار ما برق 12 ولت تولید میکنه. این لاین ها به تخته سولار وصل است. لاین سرخ مثبت و لاین آبی لاین منفی است. این میان به دو تا لاین از وصل میکنه. اینجا کیتای آماده است. ضرورت به این نیست که ما وایرینگ کنیم، فقط فلکاس داخل جاش میندازیم بشه. خب حال شما می‌بینید که این لامپ این گروه با استفاده از نور که اونمون تخته سولار یا برقی که تخته سولار تولید میکنه روشن میشه. مسئولین عزیز طوری که همون قسم به شکل تئوری شما در سر خواندین در بخش مایکروفوارا که شامل 3 بخش است. یک بخش‌های ساختمانی داریم، یک بخش‌های مکانیکی داریم، یک بخش‌های برقی داریم. شما این سیستم این مدل رو که می‌بینید یک مدل مایکروفوارا هستن که بیشتر در اطراف جایی که اونجا مقدار آب موجود باشه و ارتفاع و امکانات ساختار از او باشه. این سیستمی هست که ما میخوایم فیوزا را بالا میکنیم و این سیستم ما رن میشه برای چند ثانیه را میمونیم که سیستم ما رن شد. وقتی که سیستم ما فعال شد بعد از این ما رن نمیزنه. وقتی که ما رن نزد موتور به حرکت میاد، موتور توربین حرکت میده، توربین جنراتور حرکت میده، جنراتور برق تولید میکنه. و اون جنراتور ما در حدود 3 کیلووات انرژی برق یا پاور تولید میکنه برای ما و ما میتونیم که از استفاده کنیم. ما اینا میخوایم فعال کنیم. مسئولین عزیز طوری که شما خواندین ما سولارا داریم. به خاطر از اینکه ما میخوایم سولارا را کانکت کنیم به خاطر از این ما میایم شما بفرمایید سایه نشه همه روی واسط کنیم. شما بفرمایید داخل تر شما از این طرف این ولتاژ اوپن سرکیت عزیز. وقتی که ما ولتاژ اوپن سرکیت میبینیم که آیا همین ولتاژ اوپن سرکیت ما همین چیزی که به ما گفته شما میبینید او یک حالت داره که یک حالت استاندارد است. مثلا حالت استاندارد چیزی میگه که درجه حرارت محیط 25 درجه باشه و تمپرچر ما 25 درجه باشه و مورد نشان آفتاب ما 1000 وات بر متر مربع باشه. فعلا برای ما این سولار ما در حدود 21.2 ولت ولتاژ میده. خب حالت نیست که بگیم به او 8 ولت یا 7 ولت که 0.7 ولت که باقی میمونه این ما چه بکنیم. این مسئولین عزیز شما طوری که ببینید این ولتاژ اوپن سرکیت است. درست است؟ مشکل خود نیست نه؟ این مسئله شد که یا این بخشی شد که ما ولتاژ اوپن سرکیت ها را ما میخوایم موضوع درس ماست مقاومت‌ها در یک دوره برقی مقاومت‌های فعال و غیر فعال ایندکتیوی و کپاسیتیوی. طوری که ما شما قبلا به شکل علیحده خواندیم که مقاومت‌های فعال وقتی که جریان متناوب با مقاومت‌های فعال
تطبیق میگردد در اوجه گرافش و وکتورش شما خواندید. یعنی اکتیوشان به یک شکل هستند و هر یک شکل منطبق هستند. گراف جریان و ولتاژ فعال به یک سان هستند و همچنان ما خواندیم که مقاومت اگر در دوره مقاومت غیر فعال اندکتیوی یا متکی اگر موجود باشد در اون صورت جریان ما ولتاژ از جریان کرده با اندازه 90 درجه پیش بارد. رحمان الرحیم این ورکشاپ که هستن البته در مورد وایرینگ ساختمان یا وایرینگ اتاق ها هستن یا آپارتمان ها هستن. انجینر صاحب منصور آل برتان اموجا کار میکنن، شما ببینید که او چی رقم بسته میشن. انجینر صاحب منصور سوچای اکسل شما خبر دارید سوچای اکسل سوچای هستند که یک گروپ رو میتونیم از دو محل یا دو نقطه خاموش بشیم که جمله دو سوچ می باشد که یک مثلا رای زینه است، یک سوچ در رای زینه بالا، یک سوچ در رای زینه پایین. به حساب جمله سوچا سه لاین می داشته باشد که سه نقطه اتصالی دو بسته میکنیم. لاین ما مدل کار شد، سوچ ما رو بسته کردیم، دو لاین ارتباطیش با هم بسته شد، لاین فاز به این سوچ دادیم، از این فاز سگرفتیم دوباره بردیم به مصرف کننده و صفری مصرف کننده بسته شد. برق وصل کنیم، اینالی برق وصل میکنیم و میبینید که چی رقم است. با این شکل هم با این سوچ خاموش روشن میتونیم، هم با این سوچ خاموش روشن میتونیم. یک گروه ما را درس امروزی ما سوچ های وکسل یا سوچ های تبدیل بینش میگردیم. همین سوچ ها بود که به این شکل بسته میشه. وصل کردیم. این بورد به شکل موازی هستند. در دوره موازی ما گفتیم که ولتاژ ها چی رو هستند؟ یکسان هستند، مساوی هستند. ولتاژ ها مساوی هستند، بنابراین ولتاژ ها مساوی است که کل گروپ ها روشن شد. یعنی ما اگر خواستیم که در این قسمت ببینید که وقتی که موتور رو میخوایم که ما پیدا کنیم پای مثلث سه ستاره، این از این قسمت ما میتونیم که تشخیص بدیم. ببینید در این یه پترای کاست وقتی که ما اگه این پترای زیر بگیریم، اگر ما این پترای زیر چیز میکنیم باز میکنیم به این شکل بود، این شکل چیز داره، ستاره داره، یعنی یک نقطه مشترک می داشته باشه. خب در قسمت ماشینا ما شما گفتیم که ماشینا جریان ثابت و جریان متناوب چی فرق داره. ببینید این یک ماشین جریان ثابت است که دیگه از پاسپورت شما میتونید که تشخیص بدید. این درجه داره. درجه داره، یعنی در ترانسفورمر کرانت چنجر میگیم که ما از هر دوری که شما این دور میدهید تا اوج بازی رو میپیچونیم که چند حلقه شد. بازی رو به همراه ولتمتر اندازه میکنیم که در یک چیز ما در یک حلقه ما چند ولت به وجود آمده. این یک بورد توسط محصلین صنف 13 سمستر دوم، البته چند نفر محدود که تقریبا در حدود 12 نفر هستن، این بورد جور کردن که در این بورد متشکل از گروپ های هستن که وقتی که سویچ میکنن گروپ ها با اشکال با رنگ های مختلف اینجا روشن میشه. سم دارم اونا براتون خود تشریحات کردن و اینی یعنی ببینید رنگ به یک رنگ هستن، وقتی که پس دوباره این رنگ دیگه میشن، وقتی که باز دوباره روشن میشه دیگه رنگ میشن. نو دا چې دا یو جوجه کشي دستګاه ده. دا چې دا د درو بخشونو تشکیل شوې ده. یو چې دا د حسګر د درجه د حرارت او رطوبت تشخیصي، او بل چې دا دغه د محافظه یا جالۍ ده چې د هغې به کېږدو هلته، او بل بخش چې همدې خپله کاوار ده. نو د دې دا دستګاه ډېره ښه والی لري، ډېره پرمختللې دستګاه هم ده. نو دا تقریبا 1500 دانې هګۍ په دې کې ځایېږي او په 21 ورځو کې
نو د دوه هګیو څخه چې چند تولیدیږي انشاءالله. امکاناتی که بر ما هست در اینجا از جمله ورکشاپ هایی است که به خاطر کارهای عملی ما دیگه استادان با تجربه است، از جمله استادای که به خاطر کارات عملی ما است در تمام عرصه به همراه ما کوشش میکنه. د اوبو او برېښنا انسټیټیوټ د لومړي ځل لپاره په 1422 کال کې د حرفوي لیسې تر نامه لاندې د اوبو او برېښنا انرژۍ وزارت تر چتر یا د هغو تر رهبرۍ لاندې په کار پیل وکړ چې په دې کالونو کې په کال 1481 لږدیز لمریز کال کې مسلکي لیسې ته ارتقا وکړله او په همدغه 1481 لږدیز لمریز کال کې 400 مسلکي په کار پوی کادرونه ټولنې ته وړاندې کړه. الحمدلله دا یو د خوشبختۍ او د نیکمرغۍ ځای دی چې اوس د برېښنا شرکت اکثریت اداري پرسونل اجرایوي ټیم اکثریت کارمندان د یاد انسټیټیوټ یا د یاد ادارې د زحمتونو یوه بیلګه ده. یاد نهاد په 1481 لږدیز لمریز کال کې انسټیټیوټ ته ارتقا وکړله. په هغې وخت کې یاد انسټیټیوټ د اوبو او انرژۍ وزارت تر چتر لاندې خپل فعالیتونه ترسره کول او په 1490 کال کې په یاد انسټیټیوټ کې یوازې یوه څانګه وه چې هغه د برق رشته وه. د همدغه کال په جریان کې 3 څانګې نورې ورته ایجاد شولې چې هغه یوه څانګه د انجینري منابع آب تر نامه لاندې ده او دویمه څانګه چې کومه ده هغه انرژي های قابل تجدید در نامه لاندې ده او دریمه څانګه چې ده هغه د عمومي تعلیماتو څانګه ده. یاد انسټیټیوټ اوس فعلا د تخنیکي او مسلکي زده کړو ادارې تر رهبرۍ لاندې فعالیت لري.